حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سند ایمان انن مکس اندر اس ایک پاس قریشن ہند ظلم تو دویم طرف اس حضور صلی اللہ علیہ وسلم تے تہن سیتن ہند صبر وقت استقامت مظاہر تات کشمکش کس دورس اندر اس بہترین انسان ایک اسلام کس دائرس من شامل سبدان حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اس حضور صلی اللہ علیہ وسلم اس پیتر مگر ون اس مسلمان سپید مت حضور صلی اللہ علیہ وسلم ہند مخالف یم آیت من پیش یوان اس پنن کیا وپرن تہ اس برداشت گسان اک دو ابو جہل حضور صلی اللہ علیہ وسلم سٹھا گستخی کران حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شکارس آسان گمت یل اور واپس یوان اخ کنی چھکی سوری واقعہ بیان کران حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سخت شرارت کھسان تم پن تیر کمان ہیت حرمس مز یوان تہ ابو جہلس انتہائی بیوری کران تہ بدرت ونان تہ امہ علاوہ ونان بہ سپدس مسلمان حمایت کس جوشس مز ون تمو یہ کت مگر ون اسک دل مالس بڑب سن دین تراونس پہ تیار کی دوی دوہس رود سوچان آخرس پہ حق غالب سپدان تو تم اسلام قبول کران یہ شہ نبوی ہند واقعہ ام پتہ کی دہ گھت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلام قبول کران اسلامی دعوت کس تاریخس مز واقعہ تہ سٹھا اہم حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سند ایمان ان شہ نبوی اسلام قبول کرنے بروس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سند شمار تمن لکن من سپدان یم اسلامک شدید مخالف اس اک طرف اس قریشن ہند بڑ بڑ مہنیو اسلام کس دائس تو اسلامی دعوت کس مخالفتس اندر برہ برہ پکان دوم پاس اس حضور صلی اللہ علیہ وسلم ہز یہ کیفیت تہذ رہنمائی تو ہدایت خاطر اس تہندس دل مبارکس اندر محبت جذبات وطلان ابو جہل تو عمر یم دوشوے اس حضور صلی اللہ علیہ وسلم ہند بڑ دشمن یل دعوت تو تبلیغ تمام کوشی ان پہ کارگر سپدے رحمت عالم صلی اللہ علیہ وسلم دعا منگان زی خدا بندہ ابو جہلس تو عمرس مز اس نزدیک ساروی کھت زیادہ ٹوٹ تم سند سی اسلامس عزت امہ دعا پت کی دہ گھت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایمان انان واقعہ چھ یہ بذات خود حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماوان اک رز دراز بہ ام غرض بہ کر حضرت صلی اللہ علیہ وسلم تنگ تو پریشان حضور صلی اللہ علیہ وسلم اس مسجد حرامس کن گسان تم یل مسجد اندر داخل سپد تو ام پت کرک نماز شروع بہ رودس بوزان تو تمو صلی اللہ علیہ وسلم کور سورت الحاقہ تلاوت یہ کلام بوجھت گوس بہ حیرتس مز کلامک نظم تو انداز اس سٹھا دلکش باسان مے آو خیال دلس مز خدائے سند قسم یہ شاعر ون اسس بہ یہ سوچان حضور صلی اللہ علیہ وسلم پر یہ آیت انہ لقول رسول کریم وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون امیک معنی چھ یہ اکس بزرگ قاصد سند کلام تو یہ کنس شاعر سند کلام مگر تو چھو نہ ایمان انان مے یل یہ بوز فوراً آو میانس دلس اندر خیال زی او ہو امس ہے تر میانے دلچ کت فکر لہذا گھس یہ کاہن یعنی غب کت ون وول آس امہ پتے تم صلی اللہ علیہ وسلم یہ آیت پران ولا بقول کاہن کلیلا ما تذکرون تنزیل من رب العالمین امیک معنی چھ یہ کاہن سند کلام کی تھی نصیحت حاصل کران کی یہ سارنی جہانن ہندس رب سند طرف نازل گومت حضور صلی اللہ علیہ وسلم پری آیت آخرس تام تو مے کور محسوس اسلام لوگ میانس دلس اندر وسنہ و گو باسان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مستقل مزاج تو پختہ کار آسان لہذا چھنہ تمن ات موقع پہ پور تبدیلی یوان کی تو تم رود پنہ روشی پہ پکان کت سا اوتان واتان اک دہ تم دشمنی ہند جوش کن اتس مز تلوار ہیت ام ارادہ گھر نیران زی آز مکلا بہ حضور صلی اللہ علیہ وسلم ہند مسلے نعوذ باللہ خدائے سند کرن زی وت تمن نعیم بن عبداللہ سمکھان نعیم تمن پرسان زی ژ کت درامت عمر رضی اللہ تعالیٰ چھ ونان زی آز کر بہ محمد صلی اللہ علیہ وسلم ہند فیصلہ نعیم چھ ونان گڈ ہیت پنہ گھر خبر خود چانہ بنہ تو بیمن اسلام قبول کورمت یہ بوجھت عمر رضی اللہ تعالیٰ عنہ واپس پھیران تو سیدھے چھ بنہ ہند گھر گسان سو تمہ سات قرآن پران یتھے تمہ عمر وچھ یوان تم کر چھپ تو قرآنک حصہ تھوین ژور مگر حضرت عمرن اس بوزمت یہ اس کیا تام پران پرسنس کیا اسک پران یہ ونت چھ تو دشوے مالس بڑب سند دین نش خارج گمت ات ست لوگن پنس بیمس لائن یل ون بن رٹ رٹ کرنے آئہ تس تہ دن چوب یمن دشوین بوتن لوگ خون وسنہ تو یمو دشوے ونہا صاف پہ اس اسلام قبول کورمت تو چین کان سختی ہیکن اس امہ وتہ نش ڈالت یہند یہ پختہ اراد وچھت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہنا اثر گسان ون لوگ اچھا مے تہ بوزن ث کیا اسک پران تہذ بن فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا چھ قرآنک حصہ انان تو تھوان یمن برہ کن یہ سورہ طٰہٰ آسان یم چھ پران تو یل یت آیتس پہ وات
إنني أن الله لا إله إلا أنا فاعبدني وأقيم الصلاة لذكري أمي ماني چو بوشس خداي ميوراي چون كان خدا ميان بندگي كريو ت بياد كرن خطر پريو نماز فورن سبدوك اثر تلوي كريك لا إله إلا الله تو سودي گئي حضور صلی اللہ علیہ وسلم ہندس خدمتس مز یہ اسو زمانہ یل حضور صلی اللہ علیہ وسلم ارکم سندس مکانس مز روزان اس برس پٹھ یل وے چونکہ تلوار اسک اتس مز صحاب سے بامرے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ چ فرماوان زی دیوس ین اگر رت نیت ہت چ آمد تیل چ ٹھیک اگر ن تیل تلس امی تلوار سیت کل حضرت عمر رضی اللہ تعالی عنہ چ اندر اچان حضور صلی اللہ علیہ وسلم چ برو پک تم سندس پلوس تھاف کرت فرماوان عمر کیا اراد ہت چ آمد یہ بوجھتے چھ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس اکہ قسمک بیم ہیو تاری سپدان تو واریا عزی سان چھ ونان ایمان انمک حضور صلی اللہ علیہ وسلم چھ نعرہ دیوان اللہ اکبر تو سیتی چھ تمام صحابہ رضی اللہ عنہم اجمعین تکبیر بلند کران حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہندی ایمان ان پت چھ اسلامی جماعت کس طاقتس مز ہریر سپدان ونس تام اس نہ مسلمان پن مذہبی فرائض ننہ وان انجام دیوان تو قوابس اندر اس نہ باجماعت نماز ہند سوال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یل ایمان انان چھ حال تھی چھ بدلان تمو کور اعلانیہ پن ایمانک اظہار اگرچہ ات پہ بوڑ ہنگام تہ گو مگر بل آخر کر قوابس اندر مسلمانوں باجماعت نماز شروع تو ون گئی یہنز جماعت بروٹ میں کھت زیادہ مضبوط دنیا وچ حضور صلی اللہ علیہ وسلم اس دعا کران چھ تم کہ قبولیت درج چھ یہ زی آج 1400 وری گزرن پت تہ تاریخ ات کت پہ گوا زی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہندو اتو اس عزت سر بلندی اللہ تعالیٰ اسلامس عطا کر تمچ دویم مثال چھن کا شابی ابی طالبس اندر قد 790 اسلامی دعوت بڑوین رفتار وچت اس قریش سردار برابر وتل بج کران تہ ہتھ اس یہ تحریک دباؤن خطر نو نو تدبیر کران چنانچہ یمو کر اک چال زی تمام قبیلو کور یہ معاد زی کان شخص کرن حضور صلی اللہ علیہ وسلم ہندس بنی ہاشم خاندان سیت کت بات نہ کر یمن سیت خرید و فروخت نہ سمکھ یمن نہ دی یمن کھین چنو کان چیز توتام یوتام نہ یم پان حضور صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ قتل کرنے کے غرض اس حوالہ کرن یہ معاد آو لکھن تو پت آو قاب کس دروازس الون تراؤن ون آس بنی ہاشم خاندانس صرف زوات یا اس تمن حضور صلی اللہ علیہ وسلم کفارن حوالہ کرن نت یہ مصیبت معاشی تو معاشرتی بائیکاٹ کن یہان تم ویتراؤن خطر اس تمن تیار سپدن چنانچہ ابو طالب چھ مجبور گچھت بنی ہاشمک سوری خاندان ہیت پہاڑ کس اکس درس اندر مقیم سپدان اس وراثتی طور بنی ہاشمک حصہ اس ات درس اندر پی تمن حضور صلی اللہ علیہ وسلم سی ترے وری سٹھا سختی سان گزارن ات جائے اس یم کن وز پن وتر کھیوان تو کن وز حکمت چمر یل یہند شر بچ بچ کران اس سنگ دل تو ظالم قریش اس یہ بوجھت خوش گسان کنس کنس رحم دلس اس کن وز آر یوان تو سو سو کھین خطر کی سوزان یل مسلسل ترین ورین بنی ہاشم خاندانن استقامت تو صبرک ثبوت دیت اللہ تعالیٰ ہن کور پتہ ظالمن ہندی دلن اندر رحم پید بذات خود گئی پتہ تہندی طرف معاہدہ پھٹراونچ تحریک شروع اکس پتہ لگ تہند دل نرم سپدن ابو جہل تو تم سند خیال کی لوگ اگرچہ مخالفت پہ رود مگر زیادہ کالس چول نہند کی تو تقریباً 1090 اندر آئی ہم امہ در مز نبر کڑنے دعوت رفتار گوڑ تہ آو ون مکی دور کی جدوجہد تفصیلات تاریخ چن تو سیرت چن کتابن اندر سٹھا کام ملان چنانچہ ات معاشی تو معاشرتی بائیکاٹس درمیان کت پہ روز دعوت تو تبلیغ کم سپدان تو تمک کیا اثرات درائے ات بارس من تفصیلات موجود وگو قرآن رود برابر نازل سپدان تو ات دورس مز یم سورہ نازل سپدے تہند مضمون ہدایات تو تعلیمات برہ کن تھوت انداز سپدان زی تحریکس کم کم حالات آسن ات دورس مز وچن پیمت ات زیٹھس تو شدید کشمکشس اندر یم خطبہ اللہ تعالیٰ نازل کر تم انتہائی پور اثر تو پور جوش یمن من اہل ایمان فرائض ون آمت تو تمن کار بند روزن ہدایت دن آمت پن شخصی کردار تھدس معیارس پہ واتن صورت چھ ون آمت تقوا پھانپلاون تو یہ صفت زیادہ کھت زیادہ ہرراونس پہ چھ زور دن آمت اخلاق بلندی تو عادات ہند اصلاح جمعیتی شعور اجتماعی اخلاق یمن چیزن خطر آیک تربیت دن دین حق کی تبلیغ طریقہ ون
سخت تہ ناگوار حالاتن پیٹھ اکھ بار بار تاکید کرنے کامیابی ہند وعدہ تہ جنت چہ خوش خبری آیک دن دین چہ مشکل وتہ اندر ثابت قدم روزنس تہ ہمت سان خدائے سنز وتہ اندر مسلسل جدوجہد کرنس پیٹھ آئے وتلاو تہ تمن اندر آو قربانی ہند تہ جان سری ہند تیت جوش پید کر تم گئی پریت کھان مصیبت ویتراؤن خاطر تہ پریت کھان سختی برداشت کرنے خاطر تیار دوم طرف اس مخالف تو خدائے سندس دینس بت پھرن ول پن بر انجام نش برابر کھوسن یمن تمن قومن ہند عبرت ناک واقعات بوزن یمن برو غفلت انکارچ رویش پان نو تو ات نتیجس من سپد مار یم تمام واقعات تمو نش عربک واقف تہد زون آو تمن بستین کن پھرن یمو کن تم دہ رات پکان تمن آئے توحید چہ تو اخرت چہ دلیل تمو نشانیو سان دن یم تم دہس راتس زمینس تو آسمانس اندر پنو اچھو وچان شرک چہ برائی آئے واضح کرن خدایا ست بغاوت کرنے کیو نتیجو نش آئے باخبر کرن اخرتس انکار کرنے ست اس بگاڑ سپدان پید سو آخ ٹھیک پاٹ سمجھا مالس بڑھ بوبس پت پت اس ٹوت پکن ام ست اس نقصان انسانس واتان تمچ آئے نشاندہی کرنے تو یم کت آئے تصو دلیلو ست بیان کرنے یمن پیٹھ غور کرنے ست کت دلس من جائے کرے مخالف تو منکر اعتراض کران تہند معقول جواب آئے دن یم شبہات تم پیش کران تم آئے دور کرنے غرض تم تمام کھر آئے کڑنے یمن اندر تم پھسمت یا دومن پھساوان اما پوز ات پور وقتس اندر روز مخالفت تو دشمنی برابر ہران